ہاں، دست تئی چون ہے؟ ڈاکٹر صاحب۔ بلے۔ منا گاڑی یا لگا کو، گاڑی جنکیا گونا۔ گاڑی جنکیا گونا، وڑا تو روڑا سنبھالتے کہ تو بیتگا کہ جنکیا گونا۔ منا روڑے لگا نکو۔ ہاں۔ من پارکا وپتگ تا من لگتی کو۔ پارکا لگتی کو؟ ہاں، ہاں، ڈاکٹر سک درداں، لتی دوائی بدے۔ بلے دوائی ترا لکھن دیا۔ ہاں۔ جان بزی، شر بے انشاءاللہ، روڑا سنبھال بکا۔ شر، شر۔ ہاں جوان، چون ترا؟ ڈاکٹر صاحب، سبگین نیٹورک خراب ہیں، مس کال پہ مس کال آئے گا۔ وڑ وڑے رنگ ٹون پیدا کی۔ لاپا بیلنس ہچ نہ اوشتی۔ ہرچی کمانے کنے کالیگ بی، ڈاکٹر صاحب۔ شر ہیں، ترا دوائیاں لکھن دیاں۔ صبح تک سیم بند بی انشاءاللہ۔ شر ہیں؟ بار۔ ڈاکٹر صاحب۔ بلے۔ منی چہرہ انچو نازرکیں، کریم نہ سگی۔ بلے۔ من شپا چی بجنم بوپساں؟ تو شپا دروازگ کنڈیا بجن۔ بلے۔ تہا بوپس۔ بلے۔ تئی علاج ہمیشی، صبح وش بے انشاءاللہ۔ ٹھیک ہے۔ اے مرچی ہچ وڑے نے، اے روچے، اے مریض اتکا پارکا وپتگا، پارکا وڑ چے وپتگا، گاڑی لگا کتا پارکا مردم وپسی۔ چہ پارک نام گے، من دل گوشی برو پارکا۔ سینٹے بجن ہم کہ رواں پارکا چکر جن۔ اوہو، اے منی پوزے دوائی، من اوشتا سینٹے بلکہ۔ اوہو، اے ہم بے حال ہے، پدا رواں ایری کناں ایشی۔ اے رواں۔